Studio 5, an Islamic record label. رحمت کن نظر بر حال زارم یا رسول اللہ سے رحمت کن نظر بر حال زارم یا رسول اللہ غریبم بے نوایم خاک سارم یا رسول اللہ غریبم بے نوایم خاک سارم یا رسول اللہ سے داغِ ہجرِ تو کے دل پگارم یا رسول اللہ سے داغِ ہجرِ تو کے دل پگارم یا رسول اللہ بہارِ صد چمن سینہ دارم یا رسول اللہ بہارِ صد چمن در سینہ دارم یا رسول اللہ سے رحمت کن نظر بر حال زارم رسول اللہ سے رحمت کن نظر بر حال زارم یا رسول اللہ تو ہی تسکین دل آرام جا صبر رسول اللہ رخ پر نور جانے بے قرارم یا رسول اللہ سے رحمت کن نظر بر حال زارم یا رسول اللہ سے رحمت کن نظر بر حال زارم یا رسول اللہ تو ہی مولا من آقا من والی جان من ندارم یا رسول اللہ تو ہی دانا کے جز تو کس ندارم یا رسول اللہ سے رحمت کن نظر بر حال زارم یا رسول اللہ سے رحمت
کن نظر برگانے زارم یا رسول اللہ دم آخر نمائی جلوائے دیدار جا میرا رسول اللہ سے لطف تو ہمیں امیدوارم یا رسول اللہ سے رحمت کن نظر برگانے زارم یا رسول اللہ سے رحمت کن نظر برگانے زارم یا رسول